وإذا الجبال سيرت وإذا العشار عطلت وإذا الوحوش حشرت وإذا البحار سجرت وإذا النفوس زوجت وإذا الموءودة سئلت بأي ذنب قتلت وإذا الصحف نشرت وإذا السماء كشطت وإذا الجحيم سعرت وإذا الجنة أزلفت علمت نفس ما أحضرت فلا أقسم بالخنس الجوار الكنس والليل إذا عسعس والصبح إذا تنفس إنه لقول رسول كريم ذي قوة عند ذي العرش مكين مطاع ثم أمين وما صاحبكم بمجنون ولقد رآه بالأفق المبين وما هو على الغيب بضنين وما هو بقول شيطان رجيم فأين تذهبون إن هو إلا ذكر للعالمين لمن شاء منكم أن يستقيم وما تشاءون إلا أن يشاء الله رب العالمين. Masya Allah. Gerakan favorit yang mana? Majnun. Aku dari tadi rajim. Ini jagoan aku ini. Baik, tepuk tangan dulu untuk Kaisa. Terima kasih udah ngikutin ya. Iya, langsung aja kita main sabuk coba. Iya, nanti. Udah siap? Sudah Udah tahu kan mainnya kayak apa? Sudah ya? Sudah Ada hafal. 10 apa namanya soal nanti. Setiap soalnya nilainya 10. Loh, kalau benar semua 100. Iya. Baik, Sudah siap? Waktunya 1 menit ya sayang ya. Bismillahirrahmanirrahim. Silakan Abi. Nguap Abi Kaisanya. اللهم ارحم كيسا بالقرآن. Amin. Ya Allah. أعوذ بالله من الشيطان الرجيم وسيرت الجبال فكانت سرابا إن جهنم كانت مرصادا فقل هل لك إلى أن تزكى وأهديك إلى ربك فتخشى وزيتونا ونخلا وحدائق غلبا الجوار الكنس والليل إذا عسعس في أي سورة ما شاء ركبك كلا بل تكذبون بالدين ويل يومئذ للمكذبين الذين يكذبون بيوم الدين فسوف يدعو ثبورا ويصلى سعيرا واليوم الموعود وشاهد ومشهود إنه على رجعه لقادر يوم تبلى السرائر والذي قدر فهدى والذي أخرج المرعى iya 100 Alhamdulillah. Alhamdulillah. Kamu gerakan ya. Ini. Kenapa nih kok Kaisa mau mukanya jadi bingung? Kenapa, Udah sayang? selesai. Mau nambah soalnya? Enggak. Dapat 100 ya, Bi? 100 Alhamdulillah. Dan Kaisa seperti ini kan yang pasti berkat dukungan ini ya. Iya, Masya Allah ya. Ini Ustaz Yusuf Mansur dari tadi amazing ya. Amazing. Takjub sama Kaisa. Boleh tepuk